السلام عليكم. اليوم ان شاء الله نديرو اون نوفيل فيديو. هاد لا فيديو بيان سور راني شويه بعدت على لا كونتابيليتي على لو ماركتينغ. دونك هاد لا فيديو جات سولون لا دوموند ديال واحد لي زيتيديون اللي طلبوا مني ندير لهم لا جيستيون دي زابروفيزيونمون اي لا جيستيون دي ستوك. دونك بيان سور هاد الكور هذا غيجيني شويه طويل، دونك لا فيديو غتولي تكون طويله، ولهذا قسمت الكور على دو ايبيزود. دونك غندير ليبيزود 1 اللي غنهضر فيها على لا ميثود ا بي سي ولا يعني الى اسو د لا لوا دو باريتو، ومن بعد عاد غنشوفوا لا ميثود ديال ويلسون. دونك بيان سور قبل ما نهضروا على لا ميثود ا بي سي ما فيها بس نديروا واحد بيان سور واحد بتيت انتروداكسيون على بيان سور على لي ستوك، لا جيستيون دو ستوك، تيب دو ستوك ايتترا. دونك نبداو في الاول نبداو بلي تيب دو ستوك. دونك في لي ستوك عندنا اون جينيرال شحال عندنا 4 تيب دو ستوك اللي غادي نحاولوا نجمعوهم يعطونا 4 تيب. دونك عندنا لي ستوك دو ماتيير بروميير، بيان سور هاد لي ستوك اللي كيمشيو على حسب لو سيكتور داكتيفيتي، واش انتربريز كوميرسيال ولا انتربريز اندستريال او بيان لو سيكتور تيرسيير. مثلا اذا كانت عندي انتربريز كوميرسيال كنلقاو عندها غير لي ستوك دو مارشانديز. باغ كونطخ الا كانت اندستريال كنلقاو عندها لي ستوك دو ماتيير بروميير، لي زونكور اي لي كومبوزون، كنلقاو فيها لي برودوي فيني. باغ كونطخ لي مارشانديز قلنا في لي زونتربريز كوميرسيال اي لي ستوك دو فورنيتور. بيان هاد لي تيب دو ستوك بيان سور تيكون عندهم ان كو ولا عندهم واحد التكلفه. هاد التكلفه بيان سور اون جينيرال لونتربريز تيكون عندها واحد الهاجس ديال انها دير دي زيكونومي دو كو او لا دير اون ريدكسيون دو كو. داكوغ. دونك اش كيكون عند لونتربريز تكون عندها واحد الاشكال هو شنو هو؟ ان اللي دارت ستوك بزاف تيكونوا عندها دي كو، كانت عندها ريبتور دو ستوك تيكون عندها دي كو. دونك كيفاش لونتربريز كدير هاد لا جيستيون دو ستوك؟ دونك عندنا دي زوتي. parmi les outils عندنا لا لوا دو باريتو اي لا ميثود ا بي سي. دونك حنا اللي غادي نخدموا دابا على لا ميثود ديال جيستيون دو ستوك نخدموا بلا ميثود ا بي سي. شنو علاقه لا ميثود ا بي سي ولا لوا دو باريتو؟ هي الي اسو من لا loi de Pareto. Donc, afin de classer par ordre stratégique décroissant les produits stockés, les entreprises font appel à la méthode ABC. La méthode ABC est issue de la loi de Pareto. يعني هي نتيجة ديال la loi de Pareto. شنو هي la loi de Pareto اللي كنسمعوها بزاف؟ وسبحان الله أن la loi de Pareto كنلقاوها بزاف يعني في لي دومين ديال la gestion. هي la méthode ديال 20-80. هنا اول من دار هاد لا لوا باريتو هو فيلفريدو باريتو اللي لقى بان 80 دي ريشيس تيرستر 80% من لي ريشيس ديال يعني اللي كاينه في التيرستر سون بوسيدي بار 20% دي زون. Parfois, quand on dit 80% des revenus sont détenus par 20% des salariés. Quelqu'un, مثلا كنقولوا ان عندنا لا لوا باريتو مثلا في الدومين ديال لا جيستيون دو لا ريلاسيون كليون، تنقولوا ان مثلا ان 80% ديال الشيفر دافير est procuré par 20% des clients. Donc tous les produits stockés n'ayant pas la même valeur ni le même volume. La méthode ABC permet de classer les produits stockés en fonction de leur importance. مثلا كنلقاو parfois des stock. مثلا إلا خدينا ستوك ديال المارشانديز، ناخذ مثلا عندي ستوك تاع مثلا باغ اكزومبل عندي ستوك ديال مثلا اون فارماسي عندها ستوك، اولا مثلا اون بولونجري مثلا ناخذ مثال ديال لو ستوك ديال لي سواء لي ستوك دو ماتيير بروميير ولا ديال لي برودوي فيني. ناخذ مثال ستوك ديال لي برودوي فيني. مثلا ملي كنمشي للبولونجري بولونجري باتيسري كنلقى مثلا الخبز، كنلقى لي كرواسون، كنلقى لي غاتو سيك ايتترا ايتترا. مثلا الا خديت من حيث الحجم اون باكيت ولا واحد الباكيطه كنلقى كتشد لي سباس اكثر من مثلا واحد الكاطو اللي مثلا 100 غرام اللي كتباع مثلا ب جو سي با موا انايا مثلا 20 درهم. دونك كنلقاو ان
la méthode ABC va nous permettre de classer les produits stockés en fonction de leur importance. يعني كنحدوا les stocks ديالنا trois catégories ولا bien سمينا ABC qui est la catégorie A, catégorie B, catégorie C. Bien sûr شكون اللي كنلقاو فيها دوك les stocks les plus importants تابعهم les moins importants اللي هما B ومن بعد C اللي تيكونوا اللي عندهم une valeur اللي كتكون bien sûr أقل. Très bien. Donc في هذا لو طابلو عندي catégorie A la quantité d'articles الكمية ديالهم كتكون de 10 à 20 يعني en quantité تيكونوا من 10 حتى 20 ولكن لا فالور ديالهم de 70 à 80 دونك الكمية قليلة ولكن كتكون عندهم une valeur importante. هادو كيكون niveau de contrôle ديال هاد لو ستوك كيكون fréquent et régulier. علاش؟ نظرا l'importance de la valorisation ديال هاد لي ستوك. البروسيدور de commande كتكون fréquente, rigoureuse et adaptable. Concernant catégorie B de 30 à 40%, valorisation de 15 à 20, donc niveau moyen de contrôle, régulière et standard. Catégorie C de 40 à 50, et, concernant la quantité, par contre la valeur de 5 à 10. Donc, الكمية كثيرة ولكن القيمة ديالهم كتكون من 5 حتى ل 10%. Le contrôle تيكون faible علاش لأنه ils n'ont pas une grande valeur و les procédures de commande تيكونوا selon les besoins. Très bien. هنا نعطيكم واحد المثال. مثلا دخلنا عند واحد ليبيسي كنلقاو عنده مثلا في ستوك ديالو مثلا كتلقى مثلا كنلقاو المنظفات كنلقاو مثلا كنلقاو باغ اكزومبل دي برودوي دو غراند فالور بحال مثلا مشى لي ليكزامبل مثلا نلقى واحد البرودوي اللي الكونتيتي ديالو كتكون كثيره الوغ كو مثلا لي بونبون بعض المرات لي بونبون كتلقى كميه كبيره واحد البونبون اللي كيساوي 0.10 سنتيم داكا. باغ كونطخ كنلقى دي برودوي اللي مثلا الكميه ديالو قليله ولكن تتكون لا فالور ديالو très importante. Bien. Donc, la loi de Pareto et la méthode ABC, غنشوفوا la procédure à suivre. كيفاش كنكلاسي les stocks ديالي en catégorie A, P, B, P, C. Donc, هنا la procédure خصني je dois respecter 9 étapes. شنو هما هاد les étapes؟ أولا je dois déterminer la quantité consommée. La première étape c'est déterminer la quantité consommée pour chaque produit. Donc, pour déterminer la quantité consommée pour chaque produit, généralement selon le programme de production, je peux savoir la quantité que je peux consommer pour chaque produit fini. En fonction de la quantité à produire, je peux trouver la quantité consommée par l'ensemble des produits. Deuxièmement, associer la quantité consommée de chaque article à son coût. Bien sûr, la quantité consommée, on sait que la valeur de chaque article, je peux connaître le coût unitaire par article. Puis, trouver la valeur monétaire. La valeur monétaire est égale à quoi? C'est la quantité consommée fois le coût unitaire. Donc, en multipliant la quantité consommée par le coût unitaire de l'article. Quatrièmement, calculer la valeur monétaire en faisant la somme des valeurs monétaires des différents articles. Donc, pour chaque article, je calcule la valeur monétaire. Par la suite, je calcule la somme des valeurs monétaires. Déterminer le pourcentage de la valeur monétaire pour chaque article par rapport à la valeur monétaire totale. Donc, qu'est-ce que je vais faire? Je vais diviser la valeur monétaire pour chaque article par la valeur monétaire totale. Sixièmement, lister les articles par ordre décroissant selon les pourcentages trouvés. Je vais trouver c'est-à-dire, j'avais la première liste, par exemple, produit A, B, C. Mais, lorsque j'arrive à l'étape numéro 5, j'aurai des pourcentages, bien sûr, éparpillés. Donc, qu'est-ce que je dois faire? Je dois lister les articles par ordre décroissant. Comment? Par exemple, 50, puis
45, puis 30, puis 25, et ainsi de suite. C'est-à-dire par un ordre décroissant. Septièmement, réinscrire la description de chaque produit, mais cette fois dans le même ordre que les pourcentages. Bien sûr, je vais réinscrire la description du produit. Comment? Par exemple, au début, j'avais A, B, C, mais en calculant les pourcentages, je dois donner, c'est-à-dire, j'ai fait l'ordre décroissant, donc je dois faire correspondre le pourcentage à l'article concerné. Établir le pourcentage cumulé et former la classe. Donc, pour suivre ces étapes, on va partir d'un exemple. Un distributeur de boulons et d'écrous possédant 15 articles différents en stock. Donc, on a les articles de A en haut. La quantité vendue de l'article A, c'est 100 000. Le coût unitaire, c'est 0,04. Donc, la question, c'est répartir les articles dans les différentes classes A, B, C. Donc, on va suivre la procédure qu'on vient de citer ci-dessus. Donc, première étape, c'est de calculer la valeur monétaire de chaque article ainsi que le pourcentage de la valeur monétaire de chaque article. Donc, qu'est-ce que j'ai fait? 100 000 fois 0,04, ça donne 4 000. 4 000 fois 0,1, c'est 400, et ainsi de suite. Par la suite, qu'est-ce que je dois faire? Calculer le total des valeurs monétaires, c'est 4 000 plus 400 plus jusqu'à plus 76. Pourcentage de la valeur monétaire, c'est 4 000 divisé par le total, ça donne 35,1. 400 divisé par le total, ça donne fois 100, ça 3,5. Donc, comme vous le constatez, j'ai 35,1, 3,5, 0,35, 0,28, 2,4. Qu'est-ce que je dois faire? D'après ce que je viens de citer dessus, donc je dois reclasser ces pourcentages par ordre décroissant. Donc je vais commencer par 42,2, par la suite 35,1 et ainsi de suite. Donc, comme vous le constatez, 42, 35, donc qu'est-ce que j'ai fait? J'ai reclassé ces pourcentages par ordre décroissant. Et par la suite, je dois, par exemple 42 correspond, où est-ce qu'il est? 42 c'est pour le G, donc j'ai fait G. 35 c'est pour A, donc A. 3,6 c'est pour F, donc F. Donc j'ai fait correspondre les articles au nouveau pourcentage avec ordre décroissant. Donc le premier article c'est G, A, F, B, L et ainsi de suite. Donc l'ordre a changé bien sûr selon l'ordre décroissant des pourcentages. Par la suite, qu'est-ce que je vais faire? Je vais calculer le pourcentage cumulé. Donc 42,2 plus 35,1, ça donne 77,3, plus 3,6, ça donne 80,9, et ainsi de suite, jusqu'à à peu près 100%. Qu'est-ce qu'on a dit concernant classe A jusqu'à 80? Donc, les deux premières, c'est classe A. À partir de 80, c'est B. On a dit que C, c'est entre 5 et 10. Donc, ici, c'est classe C. Donc, on a deux articles classe A. Combien d'articles? 1, 2, 3, 4, 5, 6 de la classe B. 1, 2, 4, 6, 7 de la classe C. C'est-à-dire, ce qu'on appelle la méthode ABC. Donc, récapitulons. يعني اللي ما فهمنيش شنو قلت اش كنديروا اول حاجه كنشدوا لي زارتيكل avec la quantité vendue ou bien consommée كنلقاو لو كو unitaire عندنا ديجا كيكون معطينا الكو unitaire سي لا كونتيتي فوا الكو unitaire كيعطيني لا فالور مونيتير كنجمع هاد لي فالور مونيتير كيعطيوني واحد لو توتال هنا باردون ما حسبتوش من بعد لو بورسونتاج لا فالور مونيتير اش كندير هاد 4000 على التوتال كتعطيني 35,5 et ainsi de suite كنبقى غادا وكنحسب مثلا 400 sur le total كتعطيني 3,5 et ainsi de suite. من بعد اش كندير كنجي هاد لي بورسونتاج كنعاود نرتبهم من الكبير للصغير. اكبر بورسونتاج عندي هو 42 انا حطيتها من بعد 35 et ainsi de suite. من بعد بما ان لوردر ديال لي بورسونتاج تبدل خصني نجيب لي برودوي
عرفت بان 42.2 هي ديال من ديال الجي دونك كنحط حداها الجي ديالها دونك كنجيب لي زارتيكل كنحطهم حدا لي بورسونتاج ديالهم دونك لو بورسونتاج a changé donc l'ordre des articles حتى هو doit changer من الكبير للصغير par ordre décroissant من بعد اش كندير لو بورسونتاج كومولي هذا لو بورسونتاج كومولي كنبقى هذا كنزيد 42 زائد 35 زائد ainsi de suite كما قلت لكم قبيله ان A و B و C كيفاش كنلقاوهم قلنا ان A يعني بيان سور قلت لكم انها منين تخدات هذه تخدات من لا لوا دو باريتو هاد لا لوا دو باريتو اش كتقول باللي ان 80 اي ديتوني بار 20 حنا هنايا بما ان عندي A و B و C دونك الا رجعنا باردوني موا غادي نرجعوا هذا لي بورسونتاج اللي كنت عطيتكم في البدايه باردوني موا هما هادو ان قلنا دو 10 à 20 pardon la valorisation كتكون A كيكونوا entre 70 حتى ل 80 و B من 15 حتى ل 20 و C de 5 à 10 دونك نرجعوا للطابلو ديالنا باردوني موا الا رجعنا للطابلو ديالنا غادي نشوفوا كيفاش درنا A B C دونك قلنا ان من 70 ل 80 هما شكون هما A دونك عندي ها هي حتى ل 80 فوالا حتى لقريب 80 راهي A داكوغ ومن بعد قلنا من 15 ل 20 من 15 ل 20 هما شكون هما B A B من 15 ل 20 B يعني و C قلنا شحال من 5 ل 10 دونك ها هي خدينا من 97 حتى ل 100 تقريبا النورمالمون خصها تكون هنا راه كاين واحد لو ديكالاج خصها تكون من 95 حيت 5% دونك ها هي من 95 هنا غيكون ان سي دونك تتكون عندي لا ميثود باردون هذه سي لا كلاس سي دونك عندي ا حتى ل 80 دونك حتى هنا خصها تكون ا دونك يكونوا عندي هادو تيكون عندهم 20% داكوغ دونك حتى ل 80 هادي راهم تيكونوا عندي كلاس A وعندي من 15 ل 20 هي كلاس B ومن 5 حتى ل 10 هي كلاس C دونك هذه هي لا ميثود ABC دونك nous aurions pu obtenir 3 articles en catégorie A على بها الى لاحظتوا هنا راه قلت لكم كاين هنا A هاد الثالثه سامحوا لي راهي A ماشي B علاش لانها حتى ل 80 ومن بعد هادي راهي سي علاش سي لان حتى من 5 حتى ل 10 دونك اعتبرناها سي très bien donc on a pu obtenir 3 articles en catégorie A c'est 3 sur 15 c'est 20% mais la classification peut être sujet à ajustement lors de la prise en compte des contraintes comme la localisation du fournisseur ou le caractère cyclique de la demande de certains articles bien sûr حنا درنا A و B و C على حسب يعني هاد لا ميثود ولكن on doit prendre en considération واحد المعطيات بحال لان ملي كيكون فورنيسور قريب لي ماشي هو فورنيسور اترونجي ومثلا كيكونوا دي زارتيكل اللي كيتباعوا بالزربه ماشي هما دي زارتيكل اللي لو سيكل ديالهم مثلا ما كيتباع من 3 شهور ولا من 6 شهور 6 شهور très bien donc هذه هي لا ميثود ABC d'abord غنشوفوا les méthodes de gestion de stock à période fixe à période variable et à flux tendu les deux paramètres fondamentaux des modèles de gestion de stock sont la date et la quantité demandée يعني فوقاش ندير لا كوموند وشحال لا كونتيتي à commander on peut donc commander à date fixe ou variable كيفاش date fixe كنكون مثلا دائما في لو بروميير ديال الشهر كنكوموندي هذه الي فيكس او بيان فاريابل مره من الاسبوع لاسبوع مره من 15 يعني كتكون فاريابل وحتى لا كونتيتي حتى هي تقدر تكون فيكس تقدر تكون فاريابل كونتيتي فيكس مثلا كيفاش انني دائما كنكوموندي 1000 او لا على حسب لا دوموند كتكون لا كونتيتي فاريابل مره 1000 مره 500 مره داكوغ في ميثود d'approvisionnement نبداو بلا ميثود de réapprovisionnement ou méthode calendaire. اش كتعني هاد لا ميثود on commande à date fixe une quantité fixe مثلا دائما من 15 نكومونديو 1000 او لا 10000
voisine de la quantité économique de commande. C'est Coulomb, EC ou formule de Wilson. Donc هاد la formule de Wilson من بعد غادي نشوفوها هي اللي غتكون الجزء الثاني من هاد الدرس. D'accord. Deuxième méthode de gestion à point de commande. C'est le modèle de commande à date variable et à quantité fixe. يعني انني ما كتكونش عندي لا دات فيكس، كتكون عندي لا دات فاريابل. مره نقدر مره من 15 مره من السيمانه، ولكن الكونتيتي اللي كتكون فيكس دائما نفس لا كونتيتي كنكومونديها. C'est l'atteinte d'un certain niveau de stock, le point de commande qui déclenche la commande de réapprovisionnement. يعني انني ماشي كنحدد النهار من 15 لا، حتى لواحد لو نيفو اللي منه كنديكلونشي لا كوموند عاد كنكوموندي، ولكن كنكوموندي نفس لا كونتيتي اللي كنكومونديها دائما، مثلا 1000 ولا 10000 ولا 15000 ولا 12000 ايتترا. دونك شحال شفنا دابا من ميثود؟ دو ميثود. Troisième méthode, c'est la méthode de recomplètement. À date fixe, la quantité variable permettant de reconstituer le niveau de stock défini et commandé. Donc هنا كنديرو à date fixe une quantité variable. Donc دائما مثلا من 15 ولكن la quantité كتكون variable selon le besoin ou bien selon le stock اللي on veut constituer. Quatrième méthode, méthode de réapprovisionnement à la commande. À date variable, une quantité variable est commandée. Donc هنا نقدروا نديروا واحد لو طابلو كنديروا la date fixe variable والكوموند ولا لا كونتيتي فيكس فاريابل. دونك بما انني عندي 4 غيكونوا عندي 4 الخانات. دونك هما هاد لي 4 ميثود. Très bien. دابا غنشوفوا les outils mathématiques permettant ou bien les outils permettant d'éviter la rupture de stock. لان كما قلت لكم قبيله راه لو ستوك كيعطينا ان كو ولا ريبتور دو ستوك انني ما نلقاش بنخدم حتى هي كتادي لواحد لي كو. دونك انا خصني نيفيتي هاد لا ريبتور دو ستوك. كاينين دي زوتي ماتيماتيك بيرميتون ديفيتي لا ريبتور دو ستوك. شنو هما هاد لي زوتي؟ عندي اولا لو ستوك مينيموم. شنو هو هاد لو ستوك مينيموم؟ كيتسمى ستوك مينيمال او ستوك دو كوفرتور. Il correspond au stock répondant aux commandes de la clientèle durant la période de réapprovisionnement. يعني الستوك مينيموم مثلا انني ملي كنكون درت الريابروفيزيونمون انني طلبت الفورنيسور يصيفط لي مثلا بغا يوجد لي في سيمانه، خص يكون عندي واحد الستوك اللي يغطي لي ديك لا سيمين كيتسمى ان ستوك مينيموم. دونك شنو هو ستوك مينيموم؟ هو الستوك اللي كيغطي لي لا بيريود باش نستجب لي كليون ديالي في خلال المده اللي كنكون انا درت اون كوموند. مثلا الا كان لو فورنيسور غيستجب لي في اسبوع خص يكون عندي ان ستوك اللي نسيرفي فيه لي كليون ديالي ديال une semaine. Exemple, un fournisseur demande une semaine de livraison. Si les ventes d'un article sont de 20 unités par semaine, c'est le stock minimum. يعني إذا كان أنني نحتاج 20 unités في الأسبوع donc stock minimum ديالي هو 20. Si le magasin attend pour commander qu'il en reste 15, il sera en rupture de stock avant la fin de la semaine prévue pour livraison. Bien sûr, il est كنت أنا مثلا si le magasin attend pour commander qu'il en reste مثلا أنا بقات لي 15 يوم باردون ماشي 15 يوم بقات لي 15 ارتيكل وعاد طلبت ستوك، عاد طلبت من عند لو فورنيسور خصني أنا أسبوع. نعاود هنا باش ما يبقاش مشكل. دابا انا المثال ديالي كيقول بانني الفورنيسور ديالي باش يصيفط لي لي ماتيير بروميير مثلا هي اسبوع. دونك انا ستوك خص يكون عندي ستوك ديال اسبوع هو ستوك مينيموم. في المثال قالوا لي بانني في الاسبوع خصني 20 يونيتي. تخيلوا معايا انا بقات لي غير 15 ودرت لا كوموند، خصني نتسنى ان سيمين والسيمين خصها 20 وانا عندي غير 15. دونك جو سري en situation de rupture de stock. D'accord? شحال غنحتاج؟ غير خصني شحال؟ سي 20 moins 15 غير خصوني 5. Calcul du stock de sécurité. Donc عندي شفنا ستوك مينيموم، دابا غنشوفوا لو ستوك دو سيكوريتي. شنو هو لو ستوك دو سيكوريتي؟ Il représente une protection contre une variation de la demande. يعني هنا
بعض المرات هاد ستوك سيكوريتي كتكون عندي فاريسيون دو لا دوموند مثلا انا كما شفنا قبيله 20 ولكن بارفوا يقدروا يطلبوا لي 25. Le comportement du consommateur est quasi impossible à déterminer avec précision face à un produit donné. L'utilité de stock revient alors à éviter les pénuries qui pourraient entraîner l'insatisfaction chez certains clients. Il n'existe en effet pas dans l'industrie de demande constante sur un produit. Si cela était le cas, il n'y aurait pas de raison de constituer des stocks. Ils peuvent aussi servir de protection contre un délai de livraison instable. Donc, سمعوني مزيان. المثال اللي قلت لكم قبيله انني الفورنيسور ديالي كيصيفط لي في اسبوع. بارفوا يقدر انه ما يصيفطش لي في اسبوع 10 ايام دون سو كا غنوصل لا بينيغي. او بيان مثلا انا دايره بانني مثلا انا 20 يكفوني في اسبوع. شكون قال انني غتطلب مني غير 20 نقدر نطلب مني 30. دونك لونتربريز خاصها دير هاد لو ستوك دو sécurité علاش pour faire face la variation de la demande ou bien faire face livraison instable يعني الفورنيسور كيقول اسبوع بعض المرات يقدر يوصل 10 ايام. لو ستوك كريتيك شنو هو لو ستوك كريتيك؟ كيتسمى ستوك d'alerte et le niveau minimum de stock devant déclencher un réapprovisionnement. donc شنو هو هذا لو ستوك؟ هو واحد نيفو اللي مباشره كنوصل ليه خصني ديكلونشي الريابروفيزيونمون سينو جاريف لا ريبتور دو ستوك. اش كيساوي ستوك كريتيك؟ هو ستوك دو سيكوريتي بلس ستوك مينيموم. ستوك دو سيكوريتي بيان سور في ليكزامبل ديالي هو الستوك كريتيك يكون عندي هو شنو هو المينيموم اللي كنا قلنا 20 زائد ستوك دو سيكوريتي واحد 2 جور pardon, le 22, donc les deux, bien sûr, deux les درناهم sécurité en cas de cadre, en cas مثلا ديال retard de livraison là en cas ديال une demande. هذا c'est un exemple simplifié. donc شحال غيكون عندي ستوك كريتيك هو 22. bien récapitulons. donc في هذا الاخراني غادي نحاولوا نجاوبوا على غنحاولوا نديروا une récapitulation les deux اللي من قبل. دونك ستوك كريتيك هو واحد الستوك اللي كنوصلوا له خصني نديكلونشي غير ابروفيزيونمون. علاش؟ لانني اولا جو دو ريسبكتي الستوك مينيموم زائد واحد ستوك دو سيكوريتي الاحتياط. هذا الاحتياط ضد ماذا؟ ان سي جامي انا معوله على اسبوع ولا تعطل عليه بواحد اليومين. دونك تيولي عندي لو ستوك كريتيك هو ستوك دو سيكوريتي بلس لو ستوك مينيموم. toujours في les outils mathématiques عندي le taux de rotation اش كيساوي c'est le nombre de renouvellement sur la durée. taux de rupture c'est demande non satisfaite sur demande totale. هذا كيتسمى taux de rupture. مثلا الى كانوا طلبوا عندي لي دوموند بيان سور ديال لي كليون عندي 1000 و non satisfaite 20 دونك كنقول بلي عندي le taux de rupture c'est 20 sur 1000 c'est 2 sur 100 c'est 2%. d'accord. Les outils techniques permettant d'éviter la rupture de stock. Donc, je fais les outils mathématiques, je fais stock minimum de sécurité critique avec les taux de rotation et le taux de rupture. D'abord, je fais les outils techniques permettant d'éviter la rupture de stock. Qui est la méthode juste à temps au flux tendu. Est-ce que la méthode هو commander les matières ou les éléments à assembler حتى الوقت اللي غنحتاجهم. هذا هو le juste à temps. Bien sûr, c'est typiquement un outil utilisé typiquement au Japon. يعني ما نقدروش نستعملوه يعني في اي مكان الا في اليابان. هاد لا ميثود كتقول انني ما كنكوموندي الا الحاجه في الوقت الاستعمال ديالها. كاين لا ميثود كانبان حتى هي تيبيكمون جابونيز ou bien le kanban. هي شنو هي؟ c'est une méthode de production industrielle اللي consiste à fabriquer uniquement les quantités commandées. يعني ما كننتج الا ما هو مطلوب. ونبقاو توجور في الموديل الجابوني انني ما ننتج الا ما هو مطلوب و اون فونكسيون اللي ما هو غادي ننتجو كنكوموندي. هي اللي قبل من جوست طون عندها علاقه بها. يعني مثلا غنتج 1000 ما غنكوموندي الماتيير بروميير الا لديك 1000 اللي غندير لها لا برودكسيون. وكاين لا تكنولوجي دو راديو ايدونتيفيكاسيون. شوفوا معايا انا بالعاني درت لكم هاد ليماج. هذا سي لا راديو ايدونتيفيكاسيون كنشوفوها في لي سوبر مارشي وكنشوفوها مثلا
في غروند سيرفاس اش كيديروا هكا دونك هنا مثلا فاش كدير هاد كتسكاني هاد لو برودوي اوتوماتيكمون كنعرفوا شحال عندنا في ستوك بيان سور يعني بلا ما نجيو نديروا واحد الانفونتير واحد هادي دونك تنعرفوا مثلا تقدر تكون ليميتي كاينه في طونجي ولا كاينه في العيون ولا جو سي با هو في كازا نقدروا نعرفوا شحال عندنا في ستوك اي اون بو déclencher un réapprovisionnement. Donc la vidéo touche à sa fin. Donc في هذا l'épisode الاولى درنا الميثود bien sûr ديال الجيستيون دو ستوك هضرنا على bien sûr على la méthode ABCSU de la loi de Pareto هضرنا على les outils de gestion de stock شفنا les outils mathématiques et les outils techniques. ليبيزود الثانيه ان شاء الله اللي غندير لكم غنهضروا على لو كود ستوك وغنهضروا على لو موديل ويلسون. Donc merci pour votre attention, n'oubliez pas de s'abonner à la chaîne, d'aimer la vidéo et de partager la vidéo avec vos collègues.